علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت وے، خوش وے، راضی وے؟ تساں ساݙے یوٹیوب چینل تے، ناصر دے یوٹیوب چینل تے خوش آمدید تہاکوں۔ تے مزید اڄ تہاکوں ݙکھیندے پئے اساں قصبے مڑل دا ہک مشہور معروف جیڑھا اڈا ہے، او تہاکوں ݙکھیندے پئے پریشان چوک۔ اتھاں ہر بندہ پریشان ہے۔ تے اے تہاکوں پریشان چوک دا پورا ویو اساں ݙیندے پئے، تساں مزید ساݙے نال رہوݨے، تہاکوں اڳاں وی ݙکھینے ہیں۔ تے عوام جیڑھی نا، اے پریشان چوک ہے، ٹھیک ہے نا، ناں وی کوئی چینج کیتے نے، چینج کرݨ دا مطلب دا اڳاں ہے کہ ول ایندا ناں پریشان چوک رہے۔ تے اے ہے وے پریشان چوک، ٹھیک ہے، اتھاں کنڈے شنڈے اڳاں پچھاں ہے، اتھاں جیڑھی وی عوام ہے او وی ٻیٹھی ہے۔ باقی مزید جیویں اڳاں وینے تہاکوں ݙکھینے ہیں، ٹھیک ہے۔ تے ساݙے یوٹیوب چینل تے تہاکوں خوش آمدید۔ مزید جیڑھا تساں ساݙے نال محبت ݙکھیسو تے ساݙے چینل کوں لائک کریسو، زیادہ سے اچھے اچھے کمنٹ کریسو، ٹھیک ہے۔ اے ایویں قصبے مڑل دے ایویں سمجھ اڳاں تھوڑا جیہا کر کے نا، اتھاں پریشان چوک ہے، ٹھیک ہے۔ تے عوام وی پریشان چوک دے اتے ہے۔ تہاکوں مزید جیڑھا اساں او ݙکھا ݙینے ہیں۔ تے اے پریشان چوک ہی وے، تے اتھاں مزید جیڑھے لوگ ہن، او تہاکوں ݙکھینے ہیں اساں، ٹھیک ہے۔ ساݙے ولاگ وچ تساں رہسو، تے تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی تے ٻہوں زیادہ انجوائے کریسو، ٹھیک ہے۔ اتھاں جیڑھا نا عوام جیڑھی نا خوشحال کھڑی ہے، تاں چھوٹے چھوٹے کھوکھے لائی کھڑی ہے، کوئی آپ دا روزی روٹی واسطے دنیا کھڑی ہے، ٹھیک ہے۔ مزید جیڑھا تہاکوں اڳاں ݙکھینے ہیں، جیویں جیویں کہ عوام آندی تہاکوں او وی ݙکھینے ہیں، ٹھیک ہے۔ ایندا ناں وی چینج کیتا، ہݨ میرے کوں ناں دا پتہ کائنی کیڑھا ناں ہے، ٹھیک ہے۔ اے ہے پریشان چوک، ٹھیک ہے، مختصر جیہا ناں ہے پریشان چوک، ٹھیک ہے۔ باقی مزید جیویں اڳاں ویندے تہاکوں او وی ݙکھینے اساں، ٹھیک ہے۔ اے تہاکوں آکھیا نا، جیویں جیویں اساں لوگ ݙکھیسوں، تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی۔ اے پریشان چوک ہے، ٹھیک ہے۔ اے سپیشل ساݙا جیڑھا ویور ہے نا، ساکوں ملݨ واسطے آندا پئے۔ تے ایندے واسطے کیا حال ہن پتر؟ خوش راضی، کھوکھا لائی کھڑے۔ بوتلاں تیرے کول کیڑھے کیڑھے بوتلاں ہوندیاں؟ بوتلاں، سگریٹ، ہر شے ایندے کول لبھ پوندی ہے، ٹھیک ہے۔ ہک اے ٻئی ٻئی ویندا وے، ٹھیک ہے۔ مزید اساں، تیرا ناں کیا پتر ہے، بھتریجا؟ ہیں؟ فیضان علی۔ ہاں، تے ساݙے چینل واسطے تہاݙا کیا تاثرات ہن؟ اچھا ویندا پئے؟ جی ہاں۔ ساݙے ویڈیو کوں لائک کریندے پئے، شیئر کریندے پئے، اچھے اچھے کمنٹ کریندے پئے، ایویں نا؟ ٹھیک ہے۔ جیویں کہ تہاکوں ݙسایا، اتھاں عوام پریشان چوک دا مطلب کیا ہے؟ اتھاں عوام جیڑھی نا خوشحال اپݨے اپݨے علاقے دے اپݨے اپݨے کم کار تے لڳی کھڑی ہے، تہاکوں مزید جیڑھا نا اساں ݙکھینے ہیں، ٹھیک ہے۔ اتھاں لکڑاں دے ٹال وی ہن، تہاکوں او وی ݙکھینے، ٻہوں زیادہ مزہ آسی۔ چھوٹا جیہا چوک ہے، ٹھیک ہے۔ چھوٹا جیہا چوک ہے، تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی، ٹھیک ہے۔ تے شہ سلا جیڑھی دنیا دی پاݨی والے لڳے کھڑن۔ مزید جیڑھا جیویں اساں اڳاں ویندے پئے، تہاکوں او وی ݙکھیسوں، تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی۔ ساݙے چینل کوں تساں لائک کرنے، شیئر کرنے، اچھے اچھے کمنٹ کرنے، ٹھیک ہے۔ تہاکوں جیویں اساں کہہ، اساں تہاکوں مشہور معروف بندے نال ملویسوں، تے تساں او اندازہ لاوݨا کیڑھا بندہ ہوسی۔ اے ہی وے ساݙے علاقے دا، قصبے دا منا تنا گجر، ٹھیک ہے، اقبال گجر، ایویں نا؟ میں غلط ناں تے نہیں آہدا پیا؟ اور بھائی جان، کیا حال ہن؟ خیریت وے، خوش وے، راضی؟ کوئی گپ سݨاؤ قصبے مڑل دے وچ، جیڑھا پریشان چوک، ایندا ناں کیا ہے پہلے پراݨا؟ ہاں جی۔ ایندا پراݨا ناں پریشان چوک ہے یا ناں ایندا چینج کیتے نے؟ ݙسا نا، اقبال گجر۔ ہاں۔ ایندا ناں سائیں پہلے جیڑھا نا پریشان چوک ہݨ رکھے نے، پہلے تاں ایویں ایندا ناں ہی کائے نہیں۔ اچھا۔ ہاں، ایں چوک دے بندے لٹے ویندے ہن۔ اچھا۔ ہاں۔ او پریشان چوک ہݨ تے میں ݙیکھ کے آیا، عوام ساری جیڑھی نا پریشان ودی ہے۔ اے مختصر جیہا ناں ہے تے عوام جیڑھی ہے پریشان شودی ودی ہے۔ پریشان چوک رکھے میاں کامران مڑل۔ ہاں۔ جیویں کہ تہاکوں اساں مشہور معروف بندے نال ملائے سے، مزید جیویں اساں اڳاں اڳاں ویندے پئے تہاکوں او وی ݙکھینے، اتھے ݙیکھو کلفیاں تے شوارمے تے اے ساݙے قصبے مڑل دا جیڑھا نا ماحول ہے اڈے دا۔ تے اے مزید جے تہاکوں اڳلی ڳالھ تے تہاکوں پتہ ہوسی، اے دوست ہے اپݨا جگری یار ہے۔ تے اے بھائی دے لائی کھڑے۔ نہ، نہ، کھاؤ، کھاؤ پتر، کھاؤ۔ مزید جیڑھا جناں نا تہاکوں ݙکھیندے پئے، اے بندے ساݙے کوں ہتھ ٻدھی کھڑے ہن، ٹھیک ہے۔ نکل ونڄ منے ویرا سا۔ تے اڳاں جیویں ویندے پئے تہاکوں او وی اساں ݙکھینے، تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی، انجوائے کریسو، ساݙے چینل کوں زیادہ زیادہ لائک کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، ٹھیک ہے۔ مزید اساں تہاکوں نویں نویں دنیا نال ملویسوں۔ ساݙے چینل دا مطلب اے ہے کہ تہاکوں گپ شپ لبھسی تے روزمرہ دی جیڑھی ایکٹیویٹی ہوسی تہاکوں او وی اساں ݙکھیسوں، ٹھیک ہے۔ جیڑھی روز دی ایکٹیویٹی ہوسی تہاکوں او ݙکھیسوں۔ اے ݙیکھو، ہک اے ݙے، اے بندہ لکا کھڑے وے، ہتھ کریندا کھڑے وے، ٹھیک ہے۔ جیڑھی اڄ the activity تہاکوں او وی ݙکھینے، ٹھیک ہے۔ اے ول ودے صغیر احمد پردیسی، برف گھدی ویندے صغیر احمد پردیسی۔ باقی مزید جیویں اساں اڳاں اڳاں ویندے پئے تہاکوں او وی ݙکھیندے پئے ہیں۔ اے ول ساݙا بھتریجا 125 گھدی کھڑے۔ تے 125 دے نال انہی لش بش کریندا کھڑے تے بچیسی صحیح، ٹھیک ہے۔ مزید جیویں اساں اڳاں ویندے تہاکوں او ݙکھینے، اے درزی ٻیٹھے وے، نائی وی ٻیٹھے وے۔ تے جیویں اساں اڳاں ویندے تہاکوں مزید جیڑھا اساں او وی ݙکھیسوں، ٹھیک ہے۔ تے تساں ساݙے نال بݨ کے رہوݨے تے اے دوست سارے آندے پئن۔ اے ݙیکھ، اے کھڑے ہتھ ہلا ݙے مرے، کیا ہی وائرس ہے۔